در شروع هفته نو از استودیو مرکزی رادیو آزادی شما را با خبرگزاری‌های تاجیکستان و جهان آشنا می‌کنیم. شعله گلخوجه هستم و در مدت 15 دقیقه همراهتان نخست در خط مطالب امروز 19 فوریه. پرچم را کی آویخت؟ در ناحیه وخش ولایت ختلان حدود 10 نفر را به اتهام همکاری با گروه دولت اسلامی و آویختن پرچم سیاه بازداشت نمودند. جستجوی گمانبران ادامه دارد. بالاخره دوشنبه هم صاحب اتوبوس‌های زمانوی شد. مسافربرهای نوی اکیا را در پایتخت تاجیکستان بندوبست می‌کنند. گنجایش این اتوبوس‌ها 98 مسافر، یعنی 26 جای نشست، 72 جای‌های راستا. محرک این اتوبوس‌ها باشد از شرکت با نفوذ آلمانی مرسدس بنز. و در آرزوی مکتب پدری جوان دختری در افغانستان که بی‌سواد مانده است میگوید شرایط تنگ روزگار دخترش را از تحصیل دور کرد. مکتب نوشتیم 2-3 ساله در صاحب مکتب شدیم، گرفتار مشکلات خانوادگی و فقر فاقگی و مسئله قانون بافی و این گپا. طی 3 روز به این سو کارمندان امور داخله و امنیت تاجیکستان افرادی را جستجو دارند که در بام 2 خانه در ناحیه وخش پرچم سیاه گروهی به نام دولت اسلامی را آویختند. همکاران ما میگویند در حال حاضر رفتن به داخل جماعت تاجیک‌آباد غیر ممکن است، زیرا از سوی پلیس پاسبان‌ها گذاشته شده است که ماشین‌ها و نفران مشکوک را تفتیش می‌کنند. میرزا نبی خالقزاد جزئیات اخیر این قضیه را در دست دارد. شعبه کارهای داخلی ناحیه وخش 5 کیلومتری شهر قرغانتپه ولایت ختلان پس از پیدا نمودن پرچم‌های داعش دولت اسلامی در بام خانه‌های زیست ساکنان جماعت تاجیک‌آباد که از این جماعت قبلا ترکمنستان نام برده میشد، تقریبا 10 نفر را بازداشت نمودند و برای پرسش به شعبه کارهای داخلی بردند. طور بیشتر از ساکنان این جماعت با صحبت با رادیو آزادی گفتند که روز جمعه به شنبه، یعنی که روز 16 فوریه به 17 این پرچم‌ها در بام خانه از جمله دادرزاده سید عبدالله نوری رئیس سابق حزب نهضت اسلامی تاجیکستان پیدا کرده شدند و از جمله گفته می شود که دادرزاده سید عبدالله نوری نیز برای پرسش دعوت شده است. اما مقامات کارهای داخلی تاجیکستان در حال حاضر طوری که کارمند ما از جماعت تاجیک‌آباد اطلاع می دهد راهها به طرف این جماعت را بستند و در اونجا یک پاسگاه تأسیس دادند که افراد مشکوک و ماشین هایی که از اونجا گذر میکنند حتما مورد پرسش قرار میدهند. اما تا کنون مقامات کارهای داخلی ناحیه وخش و شهر قرغانتپه در رابطه با این مسئله پیدا شدن پرچم های داعش خبر دقیق و مفصل نمیدهند و از شرح این مسئله خودداری میکنند. در همین حال خبرنگار ما در کولاب نیز اطلاع داد که در دهه 20 سالگی استقلال در ناحیه فرخار نیز در مرز با افغانستان پرچم های داعش پیدا شدند و به مشاهده رسیدند و طوری گفته میشد ساکنان این دهه ها نیز دعوت شده مورد پرسش قرار میدن که از کجا این پرچم ها پیدا شدند و چگونه به بام منزل زیست ساکنان زده شدند. برنامه را با موضوع دیگر پای میگیریم. شهرداری دوشنبه در همکاری با ترکیه بندوبست اتوبوس‌های ژاپنی در پایتخت تاجیکستان را راه اندازی کرده میخواهد در یک سال تا 300 مسافربری اکیا را به بازار برآورد. ضمناً تا یک سال پیش اکثریت کل اتوبوس‌های مسافربر در تاجیکستان ساخت روسی بودند، اما در شهرداری باور دارند که تولید اتوبوس‌ها در تاجیکستان در مقایسه با خریداری مسافربرها از خارج ارزان‌تر می‌شود. تا به این دم بیش از 10 اتوبوس آماده شده است. گزارشی برای صوفی را تماشا میکنیم. شرکت مشترک ترکی تاجیکی اکیا اویستا در دوشنبه بندوبست اتوبوس‌های تمغه اکیا را شروع کرد. این شرکت در مرحله نخست 13 عدد اتوبوس‌های بین شهری را بندوبست کرده مورد استفاده قرار داده است. گنجایش این اتوبوس‌ها 98 مسافر، یعنی 26 جای نشست، 72 جای‌های راستا. محرک این اتوبوس‌ها باشد از شرکت با نفوذ آلمانی مرسدس بنز. متحرک آن باشد، یعنی خداوای چس میگن به قول دیگر شرکت دیگری آلمانی زیف و коробка передач با قول دیگر ناقل قوطی میگن. این ریز از شرکت آلمانی زیف. در مرحله دوم تقریبا یک هفته بعد وارد کردن جهاز نیمه بندوبست کرده 15 عدد اتوبوس دیگر در نظر است. 75% جهاز این اتوبوس‌ها در ترکیه و 25% آن در تاجیکستان بندوبست می شود.
бар асоси қарордоди ҳукумати шаҳри душанбе ва ширкати туркии акия то интиҳои соли ҷорӣ бояд 100 автобусҳои мусофиркашонӣ бандобаст шаванд. санги асос гузашта шуд барои сохтмони завод ва хати истеҳсоли ин автобусҳо. Дар оянда пурра истеҳсоли автобус дар худи ҷумҳурии Тоҷикистон дар ҳамин корхона истеҳсол карда мешаванд. иқтидори яксолаи истеҳсоли автобус дар як сол 300 адад ва шумораи коргарон бошад пурра аз ҳисоби мутахассисони Тоҷикистон, шаҳрвандони Тоҷикистон на кам аз 200 нафарро ташкил медиҳад. феълан дар корхонаи муштараки акия авесто 40 нафар мутахассисони тоҷик таҷҳизоти автобусҳои акияро бандобаст доранд. ин мутахассисони маҳаллиро ҳамтоҳои бо таҷрибаи турки худ дар тӯли як моҳ омӯзиш доданд. وقتی که اتوبوس ها میبینن من دیدم که در خالی هستند. هر یک اتوبوس میاد با مثلا محصولات خود چیز لازم است چیزی که در کار است هم با وای پر کرده میبرن. باز ما وقتی که ما سر کردیم این استادیا یکم متخصص ترک آمده یادمان نشان مانده است. مدتی یک ماه قریب یاد مانده آموزش کردیم یاد مانده مشکل نیست. қарор аст ширкати муштараки турки-тоҷикии акия авесто барои бандобасти комили автобусҳои тамғаи акия бо таъсиси курсҳои омӯзишии мутахассисони маҳаллиро омода кунад. автобусҳои тавлид карда дар ин ширкат бар асоси қарордодҳо дар пойтахти Тоҷикистон мусофиркашонӣ хоҳанд кард. соли гузаштаи 2017 ҳукумати шаҳри душанбе бар асоси як қарордод бо ҷониби Туркия 64 адад автобусҳои тамғаи исузуро аз ин кишвар ворид кард ки феълан дар хатсайрҳои душанбе мусофир мекашонанд. рӯ меорем ба матолиби ҷаҳонӣ. додгоҳи ҳакамии варзиш тасдиқ кард ки барандаи медали биринҷии олимпиадаи пхенчанг Александр Крушельницкий ба истифодаи допинг муттаҳам мешавад. додгоҳ рӯзи 19 феврал изҳор намуд ки бо тақозои кумитаи байналмилалии олимпӣ таҳқиқи қазияи Крушельницкийро оғоз кардааст. Крушельницкий ҳамроҳ бо завҷаш Анастасия Бризгалова дар сабқати курлинги омехтаи бозиҳои олимпии пхенчанг ҷои сеюмро ишғол намудааст. агар истифодаи допинг тасдиқ шавад масъалаи боло бардоштани парчами Русия дар маросими хатми бозиҳои олимпӣ зери суол хоҳад буд. бо ишора ба иттиҳомоти истифодаи саросарии допинг аз сӯи варзишгарони Русия, кумитаи байналмилалии олимпӣ мунтахаби Русияро аз ширкат дар бозиҳои олимпӣ маҳрум кардааст ва варзишгарони рус феълан зери парчами олимпӣ ҳунарнамоӣ мекунанд. дирӯз наздики 10,000 тарафдорони Михаил Саакашвили бо дархости истеъфои президенти Украина Петро Порошенко дар маркази Киев гирдиҳамоӣ карданд. ҷамъомадагон талаб намуданд ки мақомот Михаил Саакашвили ихроҷшударо дубора ба Украина баргардонанд. Саакашвили ки собиқ президенти Гурҷистон мебошад, дар солҳои 2015-2016 раҳбарии вилояти Одессаи Украинаро низ бар уҳда дошт. вале баъди танқиди шадиди ӯ дар бораи фасодзадагӣ дар ниҳодҳои болоии ҳукумат ӯро нахуст аз мансаб ронданд ва баъдан аз Украина ба Ҳолланд ихроҷ намуданд. рӯзи якшанбе дар Киев даҳҳо фаъоли украинӣ бонкҳо ва муассисаҳои давлатии Русияро сангборон карданд. дар наворҳо ҳамлаи фаъолон ба қароргоҳҳои Сбербанк, Альфа-банк ва маркази ҳамкориҳои Русия ё худ Россотрудничество ба навор гирифта шудааст. хабаргузориҳои украинӣ иттилоъ доданд ки беш аз 100 нафар бо санг, шиша ва тухм ба бинои агентии федералии ҳамкориҳои иттиҳоди давлатҳои муштаракулманофеъ ва қароргоҳи созмони ҳамватанони бурунмарзӣ ҳамла карданд. дар бораи боздошти касе хабар нашр нашудааст. баъди ишғоли нимҷазираи Крим аз тарафи Русия ва ошуби нирӯҳои рӯ ба Москав дар шарқи Украина, равобити Москав ва Киев ба таври ҷиддӣ сард шудаанд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. Эмомалии Раҳмон, раиси ҷумҳурии Тоҷикистон, ба ҳамтои эронии худ Ҳасани Рӯҳонӣ дар робита ба суқути ҳавопаймо дар Эрон ки боиси марги даҳҳо нафар шуд, номаи тассалият фиристод. дар айни замон ба маҳалли суқути ин ҳавопаймо ва анҷоми корҳои ҷустуҷӯӣ гурӯҳи наҷот сафарбар шуданд. то ба ҳол пайвандони онҳое ки дар дохили ҳавопаймо буданд ба зинда монданашон умед мебанданд. вале борони давомдор ҳатто хурдтарин имконияти ҷон ба саломат бурдани мусофирони ҳавопаймои суқуткардаро аз байн мебарад. Хиромон Бақозода бо тафсилоти бештар. шароити номусоиди ҳаво то нисфирӯзии душанбе имкон надод ки гурӯҳҳои наҷот то макони суқути ҳавопаймои мусофирбари эронӣ расанд. феълан дар манотиқи кӯҳии канори шаҳри Семирон борон мебораду туман ва ё меҳи ғафс
عملیات جستجوی هواپیما را محدود کرده است. آنچه که تاکنون مشخص شده بر اساس شواهد قرائن این است که سقوط احتمالاً در حوالی بین دو روستای بیده و کهنگان در منطقه پادنا که یه منطقه تقریباً دقیقاً توی ارتفاعات دنا هست، کوه دنا هست و فاصله بسیار زیادی 180 کیلومتر با شهر سمیروم داره. تخمین می رود که از میان 65 مسافر و عضو اکیپاژ کسی نجات نیافته است. روز یکشنبه هواپیمای شرکت آسمان در خط سیر تهران یسوج سرنگون شد. تلویزیون دولتی ایران گزارش داد که بیش از 100 عضو گروه نجات به منطقه آفت سفربر شده است. تخمینا 70 کوهنورد و ساکنان محلی در جستجوی هواپیمای سرنگون شده کمک میکنند. اینجا قسم کوهاش اکثرا صعب العبور نمیشه بری، ماشینا هم اکثرا اومدن. کل مردم ما از ساعت 12 که فهمیدیم از روستای شهید، قسمت دنگزلو، قسمت اینا رو همه رو گشتیم ولی پیدا نکردیم، چیزی پیدا نشده. پیاده رفت اونجا؟ پیاده میشه ولی الان که بارندگی و منطقه کوهستانی امکانش خیلی سخت. چرخبال‌ها 2 دفعه کوشش کردند که باقی مانده های هواپیما را پیدا کنند ولی شرایط نامساعد هوا آنها را بازگرداند. در ادامه برنامه خبری رادیو آزادی نگاه می‌اندازیم به افغانستان. یک جوان دختری در این کشور که هرگز پشت میز درسی ننشسته است میگوید نمیخواهد یک عمر بیسواد بماند. کمبغلی و نارامی ها به گلنیسو امکان نداد که به مثل دیگر همسالانش در مکتب تحصیل کند ولی ظاهراً این جوان دختر با آرزوی در انتظارش چند قدم نزدیکتر شده است. مومن احمدی در این باره گزارش می‌دهد. دهه پیردادی شیبرتو در 27 کیلومتری مرکز شهر بامیان. در این دهه 400 خانواده زندگی می کنند. در این خانه گلین دختری است با نام گلنیسا. دختری 19 ساله که می گوید با در و دیوار مکتب آشنا نیست، از پدرش درس قرآن می گیرد. گلنیسا هرگز به مکتب نرفته است. از پدرش شیخ محمد علمی کربلایی چیزهایی رو یاد گرفته است. به سوادم دیگر مثلا میخوندم ولی چیز مشکل صنف 10 11 یا 12 سن بزرگم ما برم یاد ندارم، یا در صنف 2 یا در صنف 3 برم اونج بیشتر دستگاه باز ما کارت خیلی بد منوش. پدرش میگوید مهاجرت و تنگ دستی نگذاشت که گلنیسا مهاجرت و تنگ دستی نگذاشت که گلنیسا به مکتب برود و سواد بگیرد. مکتب نوشتیم 2-3 ساله تا صاحب مکتب شدیم، گرفتار مشکلات خانوادگی و فقر فاقگی و مثلا قانون بافی و همین گپا که یک زندگی روزمره پیش بردیم. شیخ کربلایی خانه خودش را به یک نوع مکتب تبدیل داده است، ولی آنجا دختران فقط درس دینی و قرآن یاد میگیرند. اما این برای گلنیسا کافی نیست. او آرزو دارد در یک مرکز رسمی سوادآموزی درس خواند، چون این مرکز در دی آنها نیست. اما والی بامیان طاهر ظهیر برای او پیام امیدوار کننده ای دارد. ما رئیس معارف و همراه آمر سوادآموزی ولایت بامیان موظف می‌سازم که برن در اونجا تمامی معلومات را بگیرن و بعد وعده قاطع ما با شما میسته که در اونجا حتما یک مرکز سوادآموزی را فعال. این گزارش آخری برنامه بود. با خبرهای بیشتر شما میتونید در وبسایت ما www.azadi.org آشنا شوید. صفحه های ما در شبکه‌های اجتماعی نیز فعال است. اگر خواستید نوارهای ما را در آزادی ویدیو تماشا کنید. تشکر برای همراهی و تا ملاقات فردا. خدا نگهدار.